کڈھایا تے ٻال ترے چار گھر سارا اتھاں جا پھاسی کھڑے ہن، ہک گھر دے بندے چا کے نہیں جھلدے پئے۔ کوئی کائنی یار، بزرگ ہے، بیمار نال ہے، دمے دا مریض ہے۔ صحیح ہے۔ مہربانی کرن، گھن آون بھائی۔ پورے علاقے دے لوگ پھسے پئے نیں، تاں ٻہوں وݙے مسائل ہن، مخلوق شودی رات تھی ڳئی ہے، تریمتیں، ٻال، ٻچے، نوجوان، اتھاں کوئی ہیلپ کرݨ والا ایں ٹائم کوئی۔ کجھ درد ہن دھائیں نکل ویندن، نسے وس کولوں ودے دھاں تھیندے۔ میݙے خوبصورت شہر تونسہ دے خوبصورت تے غیور عوام اور لوگ جیڑھی تکلیف، درد، اذیت اور بے بسی دے جنہیں مراحل دے وچوں گزردے پئن، او یقیناً کہیں وی درد دل رکھݨ آلے، اپݨے دھرتی واسطے، اپݨی مٹی نال محبت کرݨ آلے واسطے جتنے تکلیف دہ تھی سڳدن، اتنے ہی میݙے واسطے تکلیف دہ ہن۔ او مناظر ݙٹھے نہیں ونڄ سڳدے۔ ساݙے ایں ریاست نے، ملک نے ہک نقل مکانی ݙٹھی 1947 دے وچ، جیندا ہر سال اوندے توں مختلف پروگرام وی تھیندن، اوندے توں مختلف ڳالھیں وی تھیندن، لیکن بدقسمتی نال کہیں نہ کہیں رنگ دے وچ، کہیں نہ کہیں روپ دے وچ، کہیں نہ کہیں مسائل دی وجہ کنے میݙا اے خوبصورت دامان، بنی، کوہ سلیمان اور دریائے سندھو دے کنارے تے آباد تونسہ دے واسی ہر سال نقل مکانی تے مجبور تھیندن۔ ہر سال او ایں بے حسی، حکمرانیں دی بے توجہی اور جیڑھی ہک قدرتی آفات دے ناں دے اتوں زوراور اور ݙاڈھے دی بدمعاشی ہے، اوندا شکار تھیندن۔ اور اساں ہر سال اپݨے ٻال دی او اور ساݙے اپݨے مالیں کنے محروم تھیندے ہیں، ساݙے زر کنے، جائیداد کنے محروم تھیندے ہیں، ساݙے ٻال ہک اذیت کنے گزردن۔ او کیا نفسیاتی اثرات ہن جیڑھے ساݙے ٻالیں دے ذہنیں تے پوندن؟ انہیں کنے وی سائیڈ تے تھی کنے جیڑھے ویلے ولا اوندے بعد ہک امداد دے ناں دے اتوں ہک خیراتی ادارے پہنچدن، خیرات دے ناں دے اتوں ہک دھکم پیل دے مناظر ہوندن، انہیں کوں لائنیں اچ کھڑا کیتا ویندے، انہیں دی نفسیات تے ہک اور انہیں دے مستقبل دے اتوں ہک منگتے دی چھاپ لائی ویندی ہے۔ اے تمام تر جیڑھیاں ڳالھیں ہن انتہائی تکلیف دہ ہن۔ مطلب انہیں دا الفاظ نہیں ہن میݙے کولوں کہ میں کیویں احاطہ کراں۔ ہݨ ڳالھ اے ہے کہ اے بربریت، اے بدمعاشی، اے وحشت اساں کݙاں تک برداشت کروں؟ اساں ہر سال لڑوں، اساں ہر سال مروں، اساں ہر سال بے گھر تھیوں، اساں ہر سال نقل مکانی کروں، ہر سال ساݙے ٻال ایں اذیت کنے، ساݙے بزرگ ایں اذیت کنے، ساݙے گمدام جانور ایں بربریت کنے، ایں وحشت کنے گزرن۔ کیا ایندا کوئی مستقل حل نہیں ہے؟ کیا ایں سائنسی دور دے اندر ساݙے کولوں کوئی ایسا ذہن نہیں جتھاں اساں ٻہہ کنے کہیں دے کٹھے کوئی سائنٹیفک بنیادیں دے اتوں ایندا پرماننٹ اور مستقل حل کڈھ سکوں؟ کیا ساݙے کولوں کوئی ایسا فورم نہیں ہے جتھاں اساں مثبت رنگ دے وچ ایں ازل کنے آندے ہوئے مسئلے دی وحشت اور بربریت کوں ڈسکس کر سکوں؟ کیا ساݙے کولوں کوئی ایجھاں حکمران وی نہیں جیندے نال ٻہہ کنے اساں اپݨے درد ݙکھ ونڈ سڳوں؟ کیا کوئی ایجھا ݙاڈھا زوراور وی نہیں کہ جیڑھا کو ساݙی ڳالھ نہ سݨے، ساکوں اپݨا بھرا نہ سمجھے، جیندا کہیں بربریت تے دل ہل ونڄے، جیڑھا کہیں جاہ تے کھڑ کنے جیکوں ساݙی ایں حالت تے ترس آ ونڄے؟ کیا کوئی ایجھا مذہبی پیشوا اور عالم وی نہیں ساݙی دھرتی تے جیڑھا کوئی اللہ واسطے ساݙی ایں درد اور تکلیف دے ناویں انہیں بدمعاشیں دے خلاف ہک فتویٰ ݙے ݙیوے؟ کیا کوئی ایجھا انسان دوست طبقہ اور سیاسی کارکن موجود نہیں جیڑھا ایں وحشت دے خاتمے دی خاطر کوئی چیز کوں اڳونہاں ٹورے؟ دوستو، ڳالھ اے ہے کہ اتھاں آرام نال ایک شاید میݙا لہجہ تلخ اور سخت تھیندا پیا ہوسی، لیکن ایں درد اور ݙکھ دے اظہار کہیں مہذب زبان دے وچ، کہیں ریلیکس اور خوش اسلوبی دے انداز دے وچ بیان کرݨ میݙے واسطے کم از کم مشکل ہے۔ ڳالھ صرف اتنی ہے کہ قدرتی آفت نہیں ہے۔ سڄے کنے سنگڑ واہندے، کوڑا واہندے، لیڑی واہندی ہے، وہوا واہندے، کنل واہندے، کماں واہندے، تمام ساݙیاں ندیاں واہندن، لیکن او پاݨی دی علامت، زندگی دی علامت پاݨی ہر سال ساݙے واسطے وحشت اور بربریت بݨ ویندے۔ اور دور او اے ہے کہ ساݙا خطہ بدترین پاݨی دی کمی دا شکار وی ہے۔ ساݙے واسطے کہیں ویلے تس مسئلہ، کہیں ویلے اوہو پاݨی ساکوں ٻوڑ کنے مسئلہ بݨ ویندے۔ دوستو، ڈائیلاگ دی ضرورت ہے، ڳالھ کرݨ دی ضرورت ہے، سوال اٹھاوݨ دی ضرورت ہے۔ اور ݙوجھا، ہک ڳالھ واضح طور تے اپݨے ذہنیں دے وچ سنبھال کے رکھو، گریبان نپو انہیں لوکیں دے، سوال کرو انہیں دے سامݨے جیڑھے 70 سال کنے کہیں نہ کہیں رنگ دے وچ، 75 سال کنے اقتدار دے وچ ہن اور اقتدار دا حصہ ہن۔ اڄ اگر او تہاݙے سامݨے نوٹنکی، ڈھونگی، ڈرامے باز اور ایکٹر دی حیثیت نال تہاݙے ہمدردیاں سمیٹݨ واسطے تہاݙے کول آ کے پہنچدن تاں یقین رکھو، اے تہاݙے کوئی ہمدرد نہیں، اے ایکٹر ہن، اے ڈھونگی ہن، اے ڈرامے باز ہن اور اے تہاݙی بربادی اور وحشت دے وچ انہاں دا ہتھ ہے۔ میکوں، تہاکوں، سارے دوستیں کوں اگر اے چیزاں سمجھ آ سڳدن، انہیں کوں وی اے سمجھ آندن۔ اگر نہیں آندیاں تاں اے نااہل ہن، اگر آندن تاں اے بدنیت ہن۔ اور انہیں بدنیت اور نااہل اور کرپٹ اور انسان دشمن عناصر دا محاسبہ وی کرو۔ انہیں لوکیں کوں آکھو ساکوں ہمدردی اور بھیک دی لوڑ نہیں ہے۔ ریاست تے ساݙا حق ہے۔ حکمرانی معاہدے دے تحت اساں ریاست دے نال منسلک ہیں۔ ریاست ساکوں امداد، بھیک اور خیراتی ادارے دے رحم و کرم تے نہ چھوڑے۔ اتھوں کنے منرل ریسورسز کنے مالا مال دھرتی تونسہ ہے۔ ساݙے ارباں ڈالر the revenue ریاست دے ایندے وچ ویندے۔ دفاع اچ ساݙا کردار ہے۔ ہر حوالے نال ساݙی جیوگرافک پوزیشننگ دفاع دے حوالے نال انتہائی اہمیت رکھدی ہے۔ اوندے باوجود ساݙا ہر بزرگ، ساݙا ہر شہری، ساݙا ہر غیور انسان اگر ہر سال ایویں بے دردی نال مردا رہیا تے تمام دوستیں دی اے ریسپانسبلٹی بݨدی ہے۔ اساں وی مجرم ہیں اگر سوال کھڑا نہیں کریندے۔ کوئی خوف دی لوڑ نہیں، کوئی ݙر دی لوڑ نہیں، کہیں کنے گھبراوݨ دی لوڑ نہیں۔ کھلے دل نال، پوری دلیری نال، بہادری نال اور اپݨی پورے دے پوری نیت نال سوال کھڑے کرو۔ انہیں کنے پچھو، انہیں کوں کھڑا کرو کہ ایندا مسئلے the permanent حل کیا ہے اور گزشتہ جیڑھے سارے نقصانات تھئن، انہاں دا ذمہ دار کون ہے؟ اے ݙو سوال ہن اور اے ݙو سوال دے مسلسل حل کیتے بغیر اڳلے سال ولا ایویں لڑسوں، اڳلے سال ولا ایویں مرسوں، اڳلے سال ولا ایویں بے گھر تھیسوں۔ کتنے تئیں تساں اپݨے ٻالیں دی، اپݨے بزرگیں دی، اپݨے لوکیں دی ایں رنگ دی نقل مکانی کوں برداشت کر سڳدے ہو؟ منگڑوٹھہ لڑھدا تساں ݙٹھے، سوکڑ لڑھدا تساں ݙٹھے، چتروٹے تک رسائی کائنی، کسرانی تمن دے وچ تساں لڑھدے ہوئے لوک نہیں ݙٹھے۔ اڄ نترے دے وچ، جلو والی دے وچ اور لوہے دے نواحی پورے تمام علاقے ٻݙ ڳئے۔ اساں ڈے بائی ڈے ہر وستی، ہر ٹاؤن، ہر سٹی انتظار کروں کہ اساں کݙاں لڑھسوں۔ کوئی ایں سائنٹیفک دور دے وچ وی مسئلے دا حل موجود نہیں۔ حل اگر موجود نہیں تاں ایں سارے دے، انہیں دے کوٹھیاں آلے، بلڈنگیں آلے، بنگلیں آلے اور اے 10، 10، 20، 20 گاڑیاں دے قافلے نال ساݙی نفسیات دے اتے حملہ آور تھیوݨ آلے لوک مجرم ہن، نااہل ہن، چور ہن، کرپٹ ہن۔ انہیں دا محاسبہ ضروری ہے۔ دوستو، تہاکوں خود اٹھݨا پوسی، خود ڳالھ کرݨی پوسی، خود سوال چاوݨے پوسن۔ کہیں دے رحم و کرم تے نہ رہو، کہیں کے گھبراوݨ دی لوڑ نہیں۔ ہر سال ووٹ ݙیندے آئے ہو، ہر سال ووٹ ݙیندے ویسو، لیکن تہاݙے ووٹ دے تقدس کوں پامال کیتا ویندے، تہاݙی عزت نفس کوں مجروح کیتا ویندے، تہاݙی نفسیات تے قبضے کیتے ویندن، تہاݙی غیرت تے حملے کیتے ویندن، تہاݙے گھریں کوں مسمار کرݨ واسطے بے وس اور لاوارث چھوڑیا ویندے۔ اور جیڑھے ویلے تساں ٻݙݨ دے اتوں آ ویندے ہو، تساں مرݨ دے اتوں آ ویندے ہو، ایہے سیاسی شاطر اور ایکٹر اوں ٹائم آ کنے تہاݙی بے بسی دا تماشا ݙیہدن اور تہاکوں محسوس کرویندن کہ اے تہاݙے بھرا ہن۔ اے کوئی تہاݙے بھرا نئیں، اے تہاݙے دشمن ہن۔ انہیں دشمنیں دا محاسبہ کرو، ریاست کنے سوال کرو۔ ساݙی قوم غیور قوم ہے، سارے لوک غیور لوک ہن۔ تونسہ غیور دھرتی ہے، یونان صغیر دے ناں نال مشہور ہک پڑھی لکھی دھرتی ہے۔ ایں دھرتی دے اتوں ایں بدمعاشی اور وحشت دا خاتمہ ضروری ہے، اور وحشت، بربریت اور بدمعاشی کوں ختم کرݨ تساں جݙاں چاہسو تھیسی۔ تہاݙا کوئی سیاسی نمائندہ مخلص نہیں، دھرتی نال انہیں دی جڑت نہیں، سرزمین کوں اون نہیں کریندے، صرف ڈرامے باز ہن، ڈھونگی ہن، ایکٹر ہن، اور تہاݙی بے بسی اور تہاݙی ایں بربادی تے نچ کنے تماشا ݙیکھݨ والے لوک ہن۔ صرف ہݨ میݙی تہاݙے کنے ایہا گزارش ہے، مہربانی کر کنے جڑت پیدا کرو، ڳالھ کرو ریاست دے کنے، انہیں حکمرانیں کنے، اور ایں مسئلے the permanent حل دی خاطر کوئی سائنٹیفک طریقہ کار وضع کرݨ واسطے کوئی نہ کوئی فورم دے اتوں ڈائیلاگ کرݨ ضروری ہے، اور ڈائیلاگ کرو، سوال کرو۔ Thank you, بہت شکریہ۔